سلام بروخاتي كمي وعلكم حريركم سناك تلونا تمنخون ولو معالتخا مزان رئال لنا تصبغتن وقبتن طعم تخانا جدا زخوانات واو مقبنا يتملي تزلخو بمجري سمي كندل نزيوم كن محجي نفلطا يذكركم نزيوم كن محجي ساريحنا يا زين فلط كا بخمي ساريحنا يا انتين كمين غيرنا حجي بحنساب كوينا نسرحينا غزيت وسدنا الطفي لنا بصراحه قبلكم مجمرتا بزعقن حجي نسرحو زلنا نخون دوز أكل 300 مليلتر صابا سختيتنا كساب صوب غير زفلحها خنقد فينا كساب نسو زفلحلنا خا باني بزناي غزا تمبريتشر غير زنقصه صوب غير نويصو كان دالينا እዚ ቀልጢፍ እንተዳብ ናይ ባኮ ጌርካ ያጸኒሕካ ብትብትናይ ሳኬት ካብ እንዳባን ነምጻሉ ቀልጢፍ እዩ ዝነቅጽ ዝባን ትፈልጠይና ኣብኮም ጌርና ኻኒ ኣብ ገዛ ወይ ካ ክፍታ ቢልና ነጽንሖ ጽቡቅ ጌር ከረው ኢሉ ምስነቀጽ ኻ ከም ዝጌርና መቴርናዮ ማለት እዩ ወይውን መቴርና ኣብ ሓደ ግፍሕ ዝበለ ቦታ ጌርና ኻኒ ከነጽንሖ ንኽእሊና እንድሕር ደሊና ግን ከነዳልዎ ከለናውን ክንመትሮ ንኽእሊና እዚ ኮይነ ግን ከም ዝጌርና مجمرتا نماترو مالتيو كالن نتباني كن ماترو يكون قرصه خلنا خاني كم حساب مالتيو تتخيلوا تمغاز كارا خنطقمالنا بخوم يزمترلنا ولا ني روح سباني يكون نورمال بان ولا قرص خلنا بزياده صبو زمترلنا بزناي مغاز كارا غيرنا تمترنا يو اي مالتيو باننا خمس غيرنا كله قريصنا مس ادلنا يخاني اب حدا عمق زبل بوتا كمزي نغمطلا كبد طعمنا اتحز مالتي دحري صب غيرو فليحو خمس غيرو كساب لها متدوص اني بحق مس فلحه خاتصابا اب لعلي ان من بابيلنا كاب 5 كساب 10 دقيقه صب غيرو حساب زتركسلنا اب حدا بوتا كدنا بيلنا نصنحو كاله زدلينا شغورت خا ماتيرنا دلينا زفن عينت شغورت زلنا صقم يبلن نتوم طسم نفتو بطسمي كنقلوينا نتوم طسمي زين نبلع زيت نبلعها زيت غيرنا يعرينا كي حررنا قرب حاو كنهرمينا مالت شغورتنا حرقن يبلن لحرنعون اشتي حاوي تاريمي مسبلنا قرب مالتي برسميلو خا صبو انت دا فرش كوينو فرش برسميلو ماتيرنا صنحنا خاني مسو خلوتي بحساب كم زغلا غيرنا حاو نهرمينا نشتي دحر صبو غيرو كي حراره خمس زبلكون كمزي القرب كيح مسبله يا اخلي نافتي ادالينا يا صنحنا باني تركيس لنا صنحي حساب نعو ندالو ناو خنقمطلينا كاله زدلينا انقاقحو خا سلسته انقاقحو وسيدنا اذ كله نتقملو زلنا اب تحتي صحيفه سلازغدفو مس تعينوتنتي بزحن تعاقنون عينوتن مالتي او خا تشيك نغبرينا اب ديسكريبشن يغدفو كل غزي تشيك نغبرو بمجمارنا متان تسرح نغبرو ندالو خلنا قلل كبلنا نقام عاد ملكت كا خمعقنا غيرنا ጨውን በርበረ ጸሊምን እዚ አኻ ሙስካት ንስወይ ካ ናይ ድለኽ በርበረ ንጥቀመላ ከባብ ከማ ተጠቂምና ለና ንዓኻ በዝምሕኸ ገርና ሓኽና ዳሊና ያ ነዚ ናይ ድለኽ ቀመም ወይ ካ አንታ ሙስካት ንስ ወላ እንተም ካልኦት ምግብ ከነዳል ወላ خلنا ንድሕር ንጥቀመላ ኮይና ፍሬሽ መታን ኮነልና ኩሉ ግዜ ተሓኸኽና ያ ግዜ ስለዚ ተወስድ ጽቡቂ ማለት እዩ ካልኦኹም ገርና ንኩሉ ምስ يأتنايو نتي كماتران نتي عدالنا يزصنحنا صبو غيرنا خا خنحاسيون يجمر دحري من البات وين تلملي منا زخونه بان اندحرات ريفنا صنحنا نقول صبو تزي كوينو ካብ ድኳን ንገዝኦ ዘሎ ፓኒረን ሜል ማለት ስጋ ወይ ንኻል ፓኒረን ንገብረሉ ጡሕን ባነ ማለት እዩ
كم خاب لعلى خنوس خلو يفقدي مالتي صبو غيرنا خا خيدرقنا خيلملمنا ندارنا خاني اسمامع نبلا كم توسخي نز مدب حدش نزخنا كم زعينت ريسبتات انترسات تدهلينا ببغزيو متان كمصنا سبسكرايب نغبرينا نعيكا عب حق سلازخونه لايك مغبارك انت فتينا عين رسعينا بلكم دحر كم زغيرنا كله مسدلنا يخا خنطقلو نجمر كم حجز نزي مانكا وسيدنا مالت متعاقن حد عينت كونلنا مخبابو خا صبق كونلنا متان دحر نتي مانكا نتي ايدنا زخوننا خا ماي قريبنا نتي ايدنا ماي اندا غبرنا خا نت مانكا قديمنا ماي غيرنا خا قلطيف سلازوص كم زغيرنا خنطقلو نجمر معباي خا خندزخون غيرنا دالينا نتي ان زدالنا كلن شدشت كببتي ويكا شدشت كغلكا كويننا لنا مسغيرنا ها صبق غيرنا صقط نابلنا متى نحرب حو مسطنا يفحفح خيبل اخباب بلنا ادالينا كلن تنعاقن كندالون زصنحنا خاني شدشت خببت خوينا لنا نخلن كا قدم ادالينا نشدش مسودانا زياتنا موداته نشدش مسدلنا اقدمنا نزندا ادالنا يخلنا ما يسختيتنا صنيحنا بزتخاله متن اتي نسختلنا دستي عبيز بلا خونا لون تزي كوينو بحساب انتدا نست بلا تدا كوينو بحساب مسطنا فحفح كبلنا سلازخل عبيز بلا مالك بمطونسي تزعبي انا يغزانا دستي تجبرنا يحيش بفلا انتدا بزحيل ندال ترحلن سدرا دخون كالت ماي مسفلحه دحري يدلو نتحوي نايقدن تحت كنبللنا قسيلو تزي بسيلو فاحيلو سلازبالاشونا قسكرنا خا كمزغرنا نتو مالتي نخلن كا اتي نشدشين تعبيلا سلازنبرتا دستي اخيلا نخلن كا كساب زبسل كدنا بيلنا كنصنحنينا ات ماي مسفلحه خاني چو غيرنالو كاينرسعو چوكا ابز ماي يدليناي ابت ماي كندت ماي تعاقن زلو چوكا كاينرسع چو نغبرلو متان ماي كيتعم متان تمقرتناتو ولا بتي كندالو خلنا غيرنا لن تخدنا ولا نت ماي كماني كم عاقنا غيرنا چو كاينرسع وين بزح فاميلي ندالون تداهلينا وي كانت دستنا ندحر نيشتي كوينو كنتو خلنا عبت ما يوعي حج خمس مالتي انت زي بزحنا يحيش مانيات انت دابزي حوت تصبيب بوتا دهليت بوتا ناي قدن يفحزبل حدا راعينا بزحيينا كنتو خلنا وي كا خندتعاقن ناي تادستي نغبرينا خمزيلو بوتا خلو والله مالتي دحر ندابسل خير كله صبق غيرو نفح دبل دحر كصعدا يخونلنا كاب 15 كساب 20 دقيقه دخون كاني كدينا صبق غيرنا ابسيلنا دحر كندو خون مسطنحنا خا بسيلو خمس خوين صبق كنلنا كان اوصينا مالتي دحرينا مقرب قصنا خاني كم زيلو واو دخنا كوينلنا علو صبق كندل كوينلنا اندحر غزي حلينا شعون صراحه تدهلينا فرش خن مغبو كل غزي فرش طعمي صبقي انت زي كوينو غزي تزيبلنا خا وي بزح زبلنا دالو اندحر حلينا خاني اندحر صافيفنا صبق غيرنا ادالينا كساب سومن يخون كمان افرج قميطنا
ولا حنت سكفتا يبلون ولا حنت أيكوني ترح صفيفنا ندالو حركة نفس له خلنا خاني صوب جرنا نفس له كم زيلو فوكس يزخون بتعمل صوب يزخون مرة طعمي بجاخن سريح كنت طعمه يخن كال عينت مقبلات يتدلني خا كم زيوم اللي حرد لميد كاملتي كالا خم توساخي نسوس زمسل كاني تدلينا بقلاش جرنا بولعن خلينا تدلينا خمزي حمدا وعينت سوسة خاني كم بعد رام سوسة مالتي نحنا لو معلت كمان برام سوسة جرنا أنا خنبلعه بطعمي طعمي برام سوسة جر كحت بلعه ما بزحتو زي بزي زبلع من البعض سريحنا يعون زين فلت انت دا أخوينا ويكات سارح ونحر دين فلت أخوينا خاني مدققام كيكون أقدم سرح كوناي سوسة بناي كالا ألو أب أمناتي channel ألو أبلع علي ويكا أبتي نايتي تحتي description box قد فلكني كابس قان اللي علت مرز مقبيلة أمناي كورابي سرح كوا مقبلة أو تشوك نقبر عيني تسارح نايتا سوسة بزترفة نزيات مسلو معلت حزياز ما تساوكو فاتخنا أخد كونا تسفان دا قبور قاني بخال فيديو كساب زملسكم سلام وصرناي بروخ كنا سسرنايو